علي. عيونه. وسنونه، وسنونه لازم. ليش ما نمت لهلا؟ والله لو اقول لك راح تضحك، ما اريد احكي، ما جايني نوم. ليش؟ خليها بين قوسين، ما جايني نوم. بشو عم تفكر؟ بصديقة شكلك اشتقت لها. لا والله. ليش ما ترجع لصديقة؟ ليش ما ترجع صديقة؟ ليش ما ترجع انت وصديقة وترجع الميات لمجاريها يا علي؟ والله يا معروف انتوا قسما بالله العظيم، قسما بالله، شوف، اسمع مني، اسمع من اخوك، وهالمرة مو مسخرة ولا جد. سجلوا لي هذا ال live اذا اريد احكي شيء انتوا. ما هلا كل شوي سجلوا لي ال live، ايش في؟ انتظروني. انا معك. اني مجال واحد يحكي، يعني انت ما قاعد بديوان، ما حد رابطك من اذانك وقايل لك من واحد يحكي لا تقاطعه. احكي احكي، يلا احكي، سكت. قاعد اقول لكم انتظروني، انتظروني بالايام القادمه، راح افاجئكم بشغلات حلوه. خلص. حكيت؟ حكيت وخلصت، راح اتعلق. خلصت؟ طيب. تعليق ما حلو راح ارجع. انت هلا انت ومليكه خلصتوا، صح؟ ننسى موضوع صح. مليكه، خالصين، تمام؟ زين. يا اخي انا شقد حبيتك مع صديقه، خير الله يا زلمه، يا زلمه كان لك قيمه وقدر مع صديقه، كان علي غير مع معروف معروف. انا اعرف انه قدرك وقيمتك موجوده من وقت ما ولدت، انا فاهم. اني من دخلت البرنامج، تمام، لحد حلقه البارحه لي قيمه ولي قدر. اكيد لك قيمه وقدر يا علوش الفرفوشي، بس الانسان يزداد حبا من قبل الناس وبتزداد شعبيته اكثر مع حدا يكمله، عرفت؟ صديقه مكملتك كانت يا علي. فانا برايي، اقسم بالله برايي تروح تحكي مع صديقه، تلتقي فيها، تقول لها انا غلطت بحقك. حبيبي يعني ما اريد احكي تسرعت. اقول لك احكي يا فلان. صديقه كانت كنت انت وياها تجننوا. قبل ما يروح. بس الله المستعان، يلا الطيور على اشكالها تقع. شنو قصدك يعني الطيور على اشكالها تقع؟ يعني انت ومليكه لقيتوا حالكم منسجمين مع بعض، يعني انت وياها نفس العقليه، كنت الانسجام بالبرنامج، عرفت شلون؟ فلذلك نحن بنقول الطيور على اشكالها تقع.